ناس جراحه تنزف ولو تشتي جروحه مجارح. هذا علوم الجد في كل ساحة، نرفع لها البيضة على كل صافح. العز طابعه والكرامة وشاحه، وانا اشهد انه من كسب جيد رابح. اما قليل العقل بعد التعب مضمون تشعر براحة، اهم شي كافح وكافح وكافح، ديما يحقق في حياته نجاحه، لا يقطع السكة على شخص ناجح. كل الذي جاه العلوم الملاحة، احذر من الامواج لا من تسابح، البحر ما يرحم غشيم السباحة، والوقت مثل سيل شل المناسح. من يوم ضاقت في القلوب المساحة، ضاع الوفاء والقبيلة والتسامح، ديما العاصف وشدت رياحه، لابد ما يصرى من النار لافح. المدح في بعض المواقف وقاحه، والنصح في بعض المواقف فضايح، الجد بايترك لغيره مساحة، في كل حاجة منهج الجيد واضح. إذا تكلم ما يحب البجاحة، ولا يخاطب شخص بأسلوب جارح، ولا الكرامة في حدود أنباحة، كلا ولا في عرض غير مسافة. العقل في كل المواقف سلاحه، قبل البنادق والجعاب والصفايح، يصبر ويتحمل ويخفض جناحه، داعس برجلها فوق خشم المصالح. يشفي جروح الناس ناس جراحه، تنزف ولو تشتي جروحه مجارح. هذا علوم الجد في كل ساحة، نرفع لها البيضة على كل صافح. العز طابعه والكرامة وشاحه، وانا اشهد انه من كسب جيد رابح. اما قليل العقل من راس ضاحه، اذا شبع يا صاحبي من تشابه. واذا نصحته وانت تشتي صلاحه، مهما نصحته ما تفيد النصايح، بالمختصر هذا ومثله صباحه، وانت احذر على النداء الجاي وسارح. طبع المراوغ ما يحب صراحة، ولا الغبي تلقاه انسان طامح، ديما يدور للعسل من جباحه، لازم يذوق المر علقم ومالح. بعد التعب مضمون تشعر براحة، اهم شي كافح وكافح وكافح، ديما يحقق في حياته نجاحه، لا يقطع السكة على شخص ناجح.